انوں پبلک سروس کمیشن ءِ ممبر ءِ جہت ءَ کار کنگ ءَ ایں۔ و خاص کر فشریز ءِ حوالہ، زراعت ءِ حوالہ، آئی مزنیں تجربہ و زانت ایں، مارا آئی تجربہ و زانت ءَ شمارا سر کنگ ءِ جہد ءَ کنیں۔ شرپدار ہم دگہ ہم پروفیسر ایں، ڈاکٹر شریف بزدار صاحب گوں ما ساڑی ایں۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں۔ ڈاکٹر پروفیسر زرعی یونیورسٹی ایز اے پروفیسر وتی ہزمت ءَ کنگ ءَ ایں۔ تو لازم زراعت آئی شعبہ ایں کہ آ یونیورسٹی ایز اے استاد نودربراں چکاں وانینی۔ تو آ کشت و کشار ءِ حوالہ ءَ گیشتر سرپد ایں، ما آئی ءِ زانت و تجربہ ءَ شمارا زہر کنگ ءِ جہد ءَ کنیں۔ واجہ انچو کہ بلوچستان ءِ حوالہ بچارے، فشریز، ماہیگیری ءِ حوالہ بچارے، تو اے بلائیں تیابے، 700 سمتھنگ پٹی۔ و ہمے زراعت و کشت و کشاری والا بلوچستان ءِ ہر جمگ ءَ ہر وڑیں کشت و کشاری بی، ہر موسم بدل بی، اے وڑا بی۔ بلے مجموعی طور ءَ ما گندگ ءَ ایں کہ چوشیں رزلٹ اے دوئیں نیمگا حسابا گندگ نہ بیت، چو کہ قدرت ءِ نیمگا مارا بخشگ بوتا پہ زر، پہ زمین، پہ موقع۔ جی۔ واجہ، اللہ تعالی مارا گنجیں نعمت داتا، بلے ما آئی ءَ چہ فائدہ چست کنگ ءَ نہ۔ اگر فشریز ءِ گپا بجنیں ساری ءَ، جی۔ 750 کلومیٹر مئے تیاب ایں۔ جی۔ و تقریباً 280,000 ٹن سالانہ مچھی کہ ماہی ما پیداک بی۔ جی۔ بلے ما اشانی چے فائدگ زورگا؟ ما فائدگ ہچی زورگا نہ، نہ ما زوراں، نہ مئے ماہیگیر زوراں۔ جی، واجہ۔ آئی مزن وجہ ایش ایں کہ گوں ما لینڈنگ فیسلٹی نے۔ نیست ایں۔ اے وختا صرف ہما گوادر ءَ یکے است ایں، پسنی ءَ آ ہم آک پر بو شو۔ نوں جوڈی ءَ ما انگت وخت وخت سنگتاں گوشگ ءَ انت کہ بھائی اگر فشریز ڈپارٹمنٹ کا جوڈی ءَ ہمودا یک ہاربرے جوڑ بکن۔ جی۔ آئی وجہ ایش انت کہ وختے کہ لانچ ءِ توکا تی ماہی است انت، آ اے گریڈ ءِ۔ ہاں۔ وختے کہ آ جال ءَ لینڈ کن، آ بی گریڈ ءِ کلیئر بی۔ جی۔ آئی مزن وجہ ایش انت کہ تو آکانی توکا دور دئے یا ارے ریڑی سرا زورے، تو لازمی آئی کوالٹی خراب بی۔ جی۔ و تقریباً 29، 30 لینڈنگ فشریز۔ ہاں۔ شہ اگر کراچی ءَ تو بگرے تا گوتر ءَ۔ جی۔ اے گوما 28 است، لینڈنگ فیسلٹیز است گوما، بلے ما شاہی فائدگ چست کنگ ءَ نہ آں۔ ضرورت ایش انت، منی خیال گوشی کہ ایشین ڈیولپمنٹ بینک ءِ یک گرانٹ ہم است انت۔ چنکہ سال انت کہ آ گرانٹ ما یوٹیلائز کنگ ءَ نہ آں۔ وارے گوشی ڈریجنگ کنگ ءَ، وارے چے گپ جنگ ءَ، وارے چے گپ جنگ ءَ۔ پرے گپا و ہچی نہ بی، جی۔ یک عملے ضرورت انت۔ او ما وتی فیسلٹیز آنے انٹرنیشنل سٹینڈرڈ مطابق جوڑ بکنوں۔ جی۔ پرچہ کہ وقتے کہ ما ایکسپورٹ کننے، آ درستیں چیزاں چاراں۔ او باقی چیزے کراچی بیسڈ ٹرالر است۔ جی۔ آ درستیں ہمود شمئے علاقہ فشنگ کنن، سیدھا برنتے کراچی ءِ ناما بہا بی ہوتا۔ جی واجہ۔ مئے نہ مردماں فائدہ رسی، نہ مئے چے وانا ماہیگیراناں فیسلٹیز رسی۔ جی۔ دومی ہر چیز کہ ما برگان مئے وتی پروسیسنگ چاہے مدگ بہ بی یا ماہی بہ بی۔ حالانکہ کلمت ءِ علاقہ ہما شریں چے مدگ پیدا بی کہ انٹرنیشنلی آئی ڈیمانڈ ہے۔ ڈیمانڈ۔ یک زمانگے منا یاد ہے کہ روس ءِ یک کمپنی آتت گوادر نشتت، جی۔ کہ ہر چنکا فریش ہیں ماہی شما گرے، ما ہما ہمروچ، ہاں۔ ما ایئر ٹرانسپورٹ کرنے ڈنا برنے۔ جی، جی۔ بلے فیسلٹیز اودا نہ آتت، ہمیں وجہ نہ بو۔ دومی انلینڈ فیسلٹی بلائیں چیزے ما۔ جی۔ اے مئے ڈیم انت، اے مئے نہر انت، اے مرچا باندا انچو ٹیوب ویل انت، اے درستانی سرا کہ است ما شری ءَ کہ است فشریز ءِ کار بات کت کراں۔ جی۔ اگر خاص کر نصیر آباد علاقہ تو زانے کہ اودا سئے بلائیں نہر، جی۔ تچگاں۔ بلے ڈنے ملکاں چے آ ماہی ہما برنج ءِ فیلڈ ءِ توکا جی، جی۔ ماہی یلا دینت، یکے تو ہرچے کرم و لولکے وغیرہ آوان ہم ورنت نیست نابود کننت۔ دومی نیمگا ہارویسٹنگ ءِ ٹائم ءَ آوانا ہمچو بلائیں پیداوارے رسی کہ نہ صرف آوانی جندے گزر لوٹ ورگ ءَ پورا بنت، بلکہ چپ و چاگرد ءَ یا لوکل مارکیٹانی سرا ہم وتی ایشر مارکیٹنگ کناں۔ جی۔ کیج کلچر مرچی باندا دنیا ءِ تہا بئیگ ءَ انت۔ مسئلہ ایش انت کہ مئے مردمانا شوق است، کار کنگ لوٹاں، بلے آوانا سیڈ جوینائل ءِ ضرورت۔ باز جوان، مطلب آسراتی نہ بوگ ءِ برابر انت۔ بالکل۔ باز جوان شاہ واجہ، باز اہمیں نقطہ پیش کو کہ مئے کرا قدرت ءِ نیمگا داتگیں نعمت باز آں، زر ءِ دروشم ءَ بی یا کورانی دروشم ءَ بی کہ ما اگاں ماہیگیری حساب ءَ ماہی ودی بکنیں، ماہی پروڈکشن بکنیں، بلے شرط اش انت کہ مئے کرا آ وڑیں سرکاری حوالہ ہم کمک و مدد نیستیں، آ وڑیں سہولت و حالکاری نیستیں۔ تو ہمے وڑا مئے دراہیں چیز داتگیں، قدرت ءِ داتگیں چیزاں ما آ وڑا نہ گوازینیں، ایشی تو بازیں معاملات ہستاں۔ واجہ ڈاکٹر پروفیسر صاحب، انچو کہ تو ایگریکلچر پروفیسر ئے، ہمے وڑا واجہ ہم فشریز ءِ حوالہ جست کتگ، زراعت ءِ حوالہ ہم، کشت و کشاری حوالہ ہم بلوچستان ءِ ہر علاقہ ءِ وتی یک موسمے، پدا موسم ءِ ہمراہی ءَ زمین ہم باز وشیں زمینے پہ کشت و کشاری حوالہ۔ بلے مجموعی طور ءَ ما آ وڑیں پروڈکشن منی ہیالاں بوہگا نہ ایں۔ آئی ءِ بنیادی سبب چی ایں؟ چونکہ ما، مئے مردمانی واہگ ایں یا قدرت ءِ داتگیں ڈیمانڈ ایں؟ جی۔ بالکل۔ ڈاکٹر صاحب، کلاں پیشا ما شمئے منت واراں، پی ٹی وی بولان ءِ شاہ ٹیم ءِ اور شاہ شامنا ادا گوانجتو موقع داتا گالوار کنگ ءِ۔ تو مئے ایگریکلچر کستیں، مئے مزنیں ایشو استیں، ما دائیں کا ما کھڑد کشارا کنگو، ما پھس ڈاڈا والا طرز چکا۔ جی۔ ہما کہنے 100 سالہ مئے کشت کستیں، ما دائیں کا ہمانی چکا چلگو۔ مئے جدید دے نوخیں ٹیکنالوجی کستیں، مئے زمیندار آہیا دائیں کا مستفید چی بیگنے۔ مئے بیج کستیں، ہما کہنے بیج ہمائی چکاروں۔ مئے زمین کے ٹیسٹ بیگ چاہتا ہو، زمیندار اویئرنس بیگ چاہتا ہو کہ ما آہیا مٹی ٹیسٹ کنا، کساں کھادا اشیا ضرورت ہے، آہی چکا ما کھادا دیانی، آ ٹیسٹ چی بیگنے۔ آ لیول چکا بیگ چاہتا تھی، لیبارٹری نیستوں یا زمیندارانی پلواشے چیئے سستی ہوں۔ دومی کسے مئے گورا مارکیٹنگ ایشو ہے، مئے زمیندار باز محنتی ہیں۔ ہاں۔ مئے چکا قدرت ءِ احسان ہو، موسم مئے گورا باز جوانین ہو، لیکن مئے بدقسمتی ہے کہ مئے زمیندارا پروڈکٹ استنی، آئی منافع ملگ چاہتا تھی، فائدہ ملگ چاہتا تھی، آ طرزا ملگ نہیں، بیگ نہیں نی۔ آئی وجہ ایش ہے کہ آرگا ایش کے مارکیٹنگ چی بیگ نہیں۔ آج کل جدیدیں دور ہے، انٹرنیٹ تھرو مارکیٹنگ ایزیلی بیت بی۔ ما دائیں خواہ ہما کہنے طرز کستیں، مڈل مین یعنی سیمی مردم کستیں، ما یا بنو شوش کون شیا، شود سے پدا مئے گورا مارکیٹ ہے پوجی۔ جی۔ مئے کھجور ذائقہ نے ما سے پورے دنیا نے ما باز وش ہیں، ذائقہ باز جوائنی نی۔ لیکن شاگندے دائیں خواہ اگر ما کوئٹہ نشتگا تو مئے گورا ادا ایران والے پروڈکٹ کستیں پیک بیتگا منا گئے۔ مئے والے اب کھجور کستیں، آئیے مارکیٹنگ ما چی گندگ نیو۔ شاہی اشی علاوہ مئے ایگریکلچر ڈپارٹمنٹ بھی ایکٹیولی کارا کنگے فتی پلوا، گورنمنٹ بھی چیئے ہمت آکتگانے دگہ ریسورسز ہیں، لیکن چیئے زمیندارا بھی ہمت کنگ چاہتا ہے، دیما بھی ہے، فتی مٹی کستیں آئیے لیبارٹری یا ٹیسٹا کننی، آیا کتنا کھادا مئے ڈگارا ضرورت ہے، ما کھادا زیراں دیاں، کتنا فصلہ ما کھاراں کشاں، ما دائیں خواہ 100 سال بیت، ما کہنے فصل کستوں ہما چلگوں۔ نی موسم تھی چینج بیت گوں، تھی آتکگوں، ہمے واسطہ نا مارا فتی کھڑد کشارا طرز چینج کنگ چاہیدہ۔ دنیا اگر وقتا گونی خواہ تبدیل بی، یقیناً مارا فتی طرز زندگی کستیں، ما زمیندار فتی چینج کنگ چاہیدہ۔ ایرگیں علاقہ وی استوں، ادا ما نوخیں شیانی ما جوائیں پروڈکشن شود شے گفت کنوں، اسپیشلی نی اولیو متھرا گالوارا کنا۔ اگر 10 سالا، 20 سالا شا پیشا گندے، مئے گورا اولیو اویئرنس نیستو۔ حالانکہ مئے گورا جنگلی زیتون کستیں دائیں خواہ موجود ہے۔ نی جہان نے ما اے شوق اتکو پیدا بیتو، ٹھیک ٹھاک کیا کارا کنگو، مارکیٹ ان بیتگاروں اور ٹھیک ٹھاک کے پرافٹ آ گرگو۔ ہمیرگا تھی کھڑدے ایرگیں پروڈکٹ ہوں، چونکہ زعفران ہے۔ زعفران واسطہ نا بلوچستان باز آئیڈیل ہے، مئے سوائل، مئے ماحول، کلیں ما بینیفٹ گفت کنونی، لیکن مئے دیکھا زمیندار کستیں آ پلوا چی مناغنہ۔ ہمیرگا گراؤنڈ نٹ ہیں، دومی لفظا ما آہیا مونگ پھلی گوشت کنوں، آہیا پاسیبلٹیز استوں، ما جوانی خواہ گفت کنونی۔ کم منڑا اگر مئے زمیندار ہمتا کھاں جدید طرزاں اپنائنی اور اسپیشلی مارکیٹنگ پلوا بے توجہ دے۔ ما محنتا بلائے کنگو، لیکن مار آ زمیندار کستیں آ منافع چی ملگ نہیں، آ ملگ چاہتا تھی۔ مئے گورا بلائے اپارچونیٹی نو، ما فتی پروڈکٹ ضروری نہیں کہ ما فتی ادا، فتی ملک نے ما شوش کو، ما درے ملک ایزیلی دیں دات کت کنونی۔ آج کل تو انٹرنیٹ دور ہے، ڈیجیٹل مارکیٹنگ ہے، ہمیدا ما نشتگا چے بلوچستان ء، ما تربت ء، مکران ء، خاران ء، ما فتی نشت کے ہمیدا فتی شے دومی ملکانی نیما ما اشتیا شوش کنوں اور ٹھیک ٹھاک کے منافع گفت کنوں، اگر مئے زمیندار ہمت ء کھاں۔ باز جوان۔ ہمت الما کنگی زمینداراں، پدا سرکار ء مستریں ذمہ داری استیں کہ آ پہ مھلوک ء واستہ آسراتی و سہولت جوڑ بکن، مھلوکانی کمک بھی جوڑ بکن۔ ایگریکلچر ء توکا چی پالیسی و قانون و نظام جوڑ بکن تاکہ بزگرانی واستہ یا دہکانکارانی واستہ انچیں راہ ہموار بی کہ آ پہ زراعت ء گوں حب و شوق ء بکنن و آئی پروڈکشن و آئی پیداوار و پیدائش گیش ءَ چہ گیش بی و مارکیٹنگ ہم ضرورت است ایں، پرچہ چیزے پیدا کنگ ءَ مارکیٹ ءِ ہم ضرورت ایں کہ آہاں شریں مزے برسی کہ آ وتی پیدائش ءَ گیشاں چہ گیش بکناں۔ تو اڑ و جنجال مختلفیں دروشم ہستاں، بلے شرط اش ایں کہ ایشانی درستینانی حوالہ سرپرستی و کار کنگ ءِ ضرورت است ایں۔ واجہ عبدالسلام، بنیادی مسئلہ تو وتی جاگہ ہستاں، بلے یک پرائیویٹ سیکٹر ءَ کسے فشریز نیمگا کار کنگ لوٹی یا ماہیگیری حوالہ یا زراعت حوالہ، تو لازم اے حالاتانی توکا آئی چے لوازمات بوت کنن، چے آئی کار بوت کنن کہ آ اگاں کشت و کشاری ءَ منائینگ لوٹی، اگاں اوڑے کمک و آلات نبوگا باوجود تئی خیال ءَ اچ گپ چے بوت کنن پوائنٹ؟ مارشاں باندا دو چیز، یکی تو پبلک پرائیویٹ پارٹنرشپ لازمی۔ بعد دیما روگا۔ ہاں۔ 50% یا 51% کہ است پرائیویٹ سیکٹر بی، باقی کہ است گورنمنٹ نیمگا بی۔ آئی خاطر لازمی ایش ایں کہ آئی ہرچنگ کہ ایڈمنسٹریشن یا کنٹرول باید پرائیویٹ سیکٹر دستا بی۔ ہاں۔ او ہمے نیمگا نوں باز دیما روگا انت۔ آئی مثال من اے وڑ دات کنی کہ خاص کر اے جیٹیز جوڑ کنگی یا پروسیسنگ یونٹ جوڑ کنگی، گورنمنٹ آف بلوچستان اے چیزاں نوں سک دیما انکریج کنگا انت، دیما برگا انت، بلکہ پاکستان لیول ءَ ہم اے چیز بئیگا انت۔ دومی گپ ایش کہ کولڈ سٹور ہر جگہ مروچی باندا ضرورت انت۔ ہاں۔ نون اے وقت اگر ما نائے گپا بجانا، پنجگور ءِ تا یکے جوڑ بوتا و یکے تربت ءَ جوڑ بوتا۔ جی۔ بلے بجلی ہمینچو گرانے کہ اے پرے قیمت ءَ آئرا مینٹین کنگ گرانے۔ لیکن سولر سسٹم انو پیداک انت۔ ایشرا پرائیویٹ سیکٹر ءَ داتگ انت، ایشرا چلائینگ واسطے۔ لیکن ساری چون بوتا، اگر نائے بوتا، منی خیال ءَ ہما آمینے ٹائم ءَ کہ ہر قیمت 30، 40 روپیہ، 1 کلدار 1 کلو واسطہ بوتا تو ٹھیک، نہ تو آئی مال ضائع بوتا۔ یا آ چہ خیرپور ءِ تاجرانی محتاج بوتگ انت کہ آ وتی کریٹاں آورتگ، دور داتگ انت، سامان زرتگ، برتگ انت۔ ہاں۔ گڑا 3 ماہ، 6 ماہ رند چیزے پیسہ داتگ نہ داتگ انت۔ بلے ہنو کہ ہستے پروسیس بئیگا انت، کولڈ سٹور ہم آیگا انت و پرائیویٹ سیکٹر من گوشن اے نیمگا باز دیما بیت۔ دومی کہ است کارپوریٹ فارمنگ، ہاں۔ ڈنئے ملکانی ہرچنگا کہ بلا بلائیں کمپنی انت، آ لوٹنت کہ اے چیزا دیما ببرنت۔ بلے پرائی خاطر بلائیں ڈگارے آوان ضرورت انت و آئی مارکیٹنگ گڑا آ وت کنن۔ جی۔ چونکہ واجہ گپ جاتے چے خاطر، آلیو خاطر۔ حالانکہ 40 سال خاص کر دشت علاقہ کوٹگ ءِ فصل تیار بوتا۔ اے نوں درست ایشی کشار و برداشت چلا گئے تا دیم ستمبر رو۔ ہاں۔ لیکن پرائی خاطر پلاننگ کنگی، ماڈرن ٹیکنیکاں استعمال کنگی، و گرین ہاؤس، ٹنل ہاؤس، اے چیزیں نیمگا باز توجہ دئیگی۔ باز جاگہ 4، 4 ایکڑ، 6 ایکڑ، 8 ایکڑ سر ہم اے چیز بئیگا۔ نون 2 ماہ ساری ءَ شہ ایران ءَ ٹماٹر آیگا تا 250، 200، 250 روپے۔ انو کہ است 30 روپے۔ جی۔ نون باید کہ پریشی خاطر ءَ یک کسانیں یونٹ ءَ جنگ بہ بی پرائیویٹ سیکٹر ءَ، پبلک سیکٹر ءَ نہ یا پی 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 ءَ، پبلک پرائیویٹ پارٹنرشپ ءَ تا، تاکہ ایشی پروسیسنگ بہ بی۔ او کولڈ سٹوراں تیر بی، ہر کدی مارکیٹ بو، ایشاں دیما برگی۔ بس جو۔ پرے تنکہ ما مارکیٹ ءَ دیما ایر نہ کرتگ انت، شاہی بید مارا ترقی نہ بیت۔ یک دگہ کرپاسے من ترا گوشگا ہوں کہ دشت بہترین علاقہ ہے۔ خاران ءِ تا ہمینکا کرپاس کشار بئیگا انت کہ درستیں ڈیرہ غازی خان ءِ لیبر و بزگر آتگ انت ہمیدا نشتگ انت۔ ہاں۔ دو یونٹ پروسیسنگ ءِ اودا لگتا، بلے تربت ءَ انگت ہچ نے، نوشکی انگت ہچ نے، 18 علاقہ ءِ تہ مئے بئیگا انت۔ اللہ تعالی ما خاص کر کرپاس ءِ لنٹ کہ است، مئے شپ سرد انت، روچ گرم انت۔ اے بہترین سیزن ہے آئی خاطر ءَ، آئی لنٹ ءِ چمکداری خاطر ءَ۔ جی۔ اگر ما بلوچستان ءِ نام ءَ ایشاں رجسٹر بکنن، لیورپول ءَ دیم بدینے، تقریباً 5-6 سینٹ پر پاؤنڈ مارا قیمت زیادہ رسی و فارن ایکسچینج ہم مارا رسی۔ نوں چے کنگا انت؟ درستیں مئے شریں کرپاسا سندھ پنجاب برگا انت، اودا چونکہ گرمی ءِ تا نمی زیادہ انت برنج ءِ کشار ءِ وجہ، تو آئی کوالٹی چو زرد گردی، جی۔ خراب بی۔ و بلوچستان ءِ گناہی اوار کننت، گڑا ٹیکسٹائل ملانا دیم دینت۔ ضرورت ہمیش انت کہ جننگ فیکٹری باید کہ پرائیویٹ سیکٹر بیت، خاص کر دشت ءَ، خاص کر نوشکی ءَ و خضدار ءَ باید کہ جننگ فیکٹری بی، شاہی دو فائدگ بی۔ یکے تو ٹرانسپورٹیشن کاسٹ آئی سک کم بی۔ جی۔ دومی سیڈ اخت مزنی ضرورت ہے۔ ہاں۔ او سیڈ لوکلی پیدا بی، آئی کوالٹی ہم شریں، بیماری ہم نیستے۔ نوں وقتے کہ مار زمیندار ءَ ضرورت انت، باز گرانی قیمت ءَ توم شہ سندھ و پنجاب لوٹائیناں۔ آوانی کوالٹی ہم ہچو شر نہ انت، چونکہ مئے جند ءَ ایکلمیٹائز بوتا، ہما علاقہ ءِ تہا شر پرفارمنس انت، باید اے نیمگا پرائیویٹ سیکٹر باز جوان۔ زیادہ بہتر ہے۔ باز جوان۔ پرائیویٹ سیکٹر ءِ المی ضرورت است ایں، پرچہ کہ پرائیویٹ سیکٹر لازم دنیا ءِ توکا ہر شعبہ زندگی ءِ توکا کہ ترقی بوتا، تو آئی توکا گورنمنٹ، پبلک و پرائیویٹ سیکٹر ءِ کہ پارٹنرشپ بوتا، یا شریکداری بوتا، تو آ لازمی آئی ءِ دیمروئی ءِ مستریں سبب جوڑ بوتا۔ تو باید اے نیمگا کار کنگ بی۔ اور پرائیویٹ سیکٹر ہم واہگدار ایں کہ مختلفیں حوالہ کار کنگا ایں۔ بلے سرکار ءِ پدا ہما ذمہ داری بی کہ ایشانی انکریجمنٹ و سکین دیگ ءِ واستہ انچیں راہ جوڑ بکن، آہاں وام دیگ ءِ آسراتی بداں، ایدگہ مردم دہکان و بزگراں کہ انگا کار کنگ لوٹاں۔ و ہما نظام کہ بی مارکیٹنگ ءِ یا اے درائیں چیز کہ باں، بجلی ءِ دروشم ءَ باں یا مرچاں سولر اتکا، اے بلاہیں نعمتے۔ تو اے بلاہیں کاراں کہ اے نیمگا دلگوش کرزنگ گوں۔ جی واجہ انچو کہ ما گپا اتیں، ڈاکٹر بزدار صاحب کہ مزنیں دیمروئی سولرانی بوتا۔ سولر ءِ شمسی توانائی ءِ وجہ ءَ بلوچستان ءَ پورے دنیا ءِ توکا یک مزنیں تبدیلی بوتا۔ تو اے حوالہ ءَ بعد مارا۔ جی ڈاکٹر صاحب، بالکل سولر یکے باز مزنیں نعمتے ہیں، باز جوائیں گالوارے۔ جی۔ کہ ما ایشی ءَ مستفید بیگوں، لیکن کم نڑا مئے زمیندارا ایشی بارہ ما اویئرنس بیگ بھی ضروری ہے۔ کہ سولر روش سارا چلگے، چونکہ آئی واسطہ نہ کوئی خرچہ، یہ ٹائم یہ انویسٹمنٹ کتا پدا ڈا آئی خرچہ نیست ہے، لیکن دومی پلوا اگر تو گندے مئے آف کستے ہیں، جی۔ ہاں، کنٹینیوسلی بنا جگہ بھی نہ روگے۔ اور زمیندار سولر ٹھیک ہے چلائینی، لیکن کم ننڈا سوچی سمجھی، آ ٹائم آف ہے ضرورت ہے، ہما ٹائم چلائینی سی، یا ارگے سٹور کنگ والا تالاب ہوتی بلا، اودا سٹور کھاں داری لی، آ ویلا کہ ضرورت کفت اودا وتی فصلہ با آف لائی۔ ہچو مجوی کہ روش سارا سولرا تو فری ہے، آف ضائع بیگ بی۔ اگر ہمیرگا آف چلانا سرات کو تو نی اے وقت اگر ما گندو سہی مئے باز ایریا نما آف ہے لیول کستے بنا 900 1000 فٹا بناشتو۔ لیکن خوف ہیں، خدشہ ہیں، اگر حالات ہمیرگا سرات کو، ہمیں سولر ہمیرگا لگت کو، تو مستقبلات یہ شود سے بنا جگہ بی رو، تو سولر بو اگر مئے گرا آف نوی تو، اڈا مئے سولر چے کرا رو، مئے کرا نیستو۔ ہمے واسطہ نا زمینداراں سولراں پجی کا آ فصل لاگ چاہے داؤں، آف ہے کمیں ضرورت ہے۔ اور ہما ٹائم بنا آف لائی ہما ٹائم ضرورت ہے۔ نی گندیم کستے ہیں، گندیم آف گیست روشا پدا ضرورت نہیں۔ پورا آئی سیزن کستے ہیں۔